السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم ناظرین وزٹ دسی رہیا چکسواری، ضلع میرپور آزاد کشمیر، نیو ٹاؤن چکسواری نا مین گیٹ۔ ناظرین، تساں تک سکنے ہو جیڑی ہیوی مشین لگی ہے، مٹی پٹی رہی ہے۔ اتھے ناظرین دیوار بنسی نیو سٹی نی ساڈے نال۔ صرف میرا MDHA انتظامیہ نا آفیسراں نال گزارش اتنی ہے، جس ٹائم اتھے لوکاں پلازے بنائے آں، اس ٹائم انہیں چاہینا سی کہ نوٹس جاری کراں کہ اساں اتھے کنکریٹی دیوار چاڑساں یا اٹاں نی دیوار چاڑساں۔ اس حسابے ناظرین پھر او مزید جگہ 10، 15 فٹ ہور رکھاں لے۔ ظاہر ہے ناظرین، اتنے خرچے کری اوڑے، بلڈنگاں بنائی اوڑیاں، اے تک ناظرین مالو نال پلازے نالوں انہاں شروع کیتا ہے۔ اللہ نے کرنا ناظرین، پلازہ ٹہی جائے، کون ذمہ دار ہے اس نا؟ میں صرف اتنی گزارش کرنا وزیر امور منگلا ڈیم جناب چوہدری قاسم مجید صاحب اگے اور انتظامیہ کی ماڑا اتنا سوال ہے، کیا بلڈنگ بننے تو پہلے انتظامیہ کی نوٹس دینا چاہینا سی یا نہیں دینا چاہینا؟ تے باقی عوام علاقہ وی رہنمائی کرے۔ تے تساں تکی سکنے ناظرین، اتنی زیادہ ہیوی مشین لگی ہے کہ ساڈے نال اتنی مٹی پٹنی پئی ہے۔ اللہ نہ کرے اے پلازہ ہے، پلازے نقصان ہوئے، کون ذمہ دار ہے؟ کروڑاں روپے لے کے ناظرین انویسٹمنٹ کری کے اوورسیز بھین بھائی ٹائم دی کے اتھے بلڈنگاں بنانے آں۔ تے باقی تساں تکی سکنے ناظرین، ماڑی سوچ اے ناظرین، جیڑی خالی جگہ ہے، مثال ہے جتھے پلازہ نہیں بنتا، انہاں نی نشاندہی ہوئی ہے MDHA نی، اتھے جنہاں نی جگہ پچھے ہے، او وقتی جالا پھیری اوڑاں۔ جس ٹائم ناظرین بلڈنگ بنسی اتھے، او پھر اپنا جالا پٹی اوڑاں۔ تے باقی اوور آل ناظرین تکیا جے بلڈنگ جی بنتی ہے سامنے، اتھوں نہ کوئی جانور داخل ہوئی سکنا، نہ جائی سکنا ہے۔ جے جگہ خالی ہے، انتظامیہ چاہینا اتھے جنہاں بندیاں نی جگہ ہے، انہیں آکھی کے جالا مروائی اوڑاں مضبوط، یا انہاں کول کندھ چڑھوائی اوڑاں۔ جس ٹائم انہاں ناظرین بلڈنگ بناساں، اس ٹائم ناظرین او پٹی کے بلڈنگ بنائی اوڑاں۔